سوف نبقى هنا كي يزول الألم، سوف نحيا هنا، سوف يحل النغم. موطني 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 ذا الإباء، موطني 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 يا أنا. رغم كيد العدا، رغم كل النقم، سوف نسعى إلى أن تعم النعم، سوف نرنو إلى رفع كل الهمم، بالمسير للعلا ومناجاة القمم. فلنقم كلنا بالدواعي والقلم، كلنا عفو على من يصارع السقم. فلنواصل المسير نحو غاية أهم، ونكون حقا خير أمة بين الأمم. سوف نبقى هنا كي يزول الألم، سوف نحيا هنا، سوف يحل النغم. كم سهرنا من الليالي للصباح لا ننم، كم عراقيل كسرنا، كم حفظنا من رزم، كم جسور قد عبرنا، كم ذرفنا من حمم. نبتغي صيد المعالي، نبتغي رأس الهرم، نقضي ساعات طوال نستقي علم العجم، نستهين كل غالي كي نحقق الحلم. انسى إن لا نبالي، فلنسير للأمل، إن قمة الجبال تستحق لا جرم. سوف نبقى هنا كي يزول الألم، سوف نحيا هنا، سوف يحل النغم. فضلكم يا والدي عمني حتى اللجم، كل هم قد أصبنا زادكم بالطبع هم. إن كل ما جنينا من جهودكم نجم، والدي يا خير عون كان لي عند المحن. أنت يا من تملكين جنة تحت القدم، كل ألفاظ لساني كل شكر قد رهن. اجمعوا كل المعاني من عراض أو عجم، لا توافي شكرهن، لا تجاوز العدم. سوف نبقى هنا كي يزول الألم، سوف نحيا هنا، سوف يحل النغم. هذه فرحة الأهالي لا يساويها رقم، حين يشهدون حالي بالسرور يبتسم. فرحتي وصرختي تكاد تسمع الأصم، يا نجوم السماء، يا عبائق النسم، يا سحائب الرجا، يا طيور الحرم، يا رعود الشتاء، يا جميع الألم، اشهدوا هذا المساء أنني قلت القسم. أرضي ذا جامعة الجزيرة مارتي لما يستطيع وحبر الشدي ذا أيان أهم بلينا وحن لي هم بليو مركوا ذي مرلوات مرس الدحات وح إلهي بمهدل إلهي إذن سور تقليي إن أتكو قولي ستان مدد دهرات أو أصبر كا يدلال كا يسوجيت كا أوصو قشين إلهي مهدي سواي وحن لنا هاي الحمد لله الحمد لله الحمد لله وحن مارك تأدي أد وهم بليننا هم بلي ذك واد والد كاسو دبر تاجناي العرور تودا أما أرضي دودا أنت وحن لها أرنت عسي وصبر وينا إذا كان صوقشين هم بلي أيان لها هاي
kooxda aan u hambalyeynayo waa muxuu ahay baajka afraad marka laga fiirinayo medicineka iyo engineeringka iyo baajka lixaad marka laga fiirinayo fasalada kale afarta sano ku dhammaysta waxbarashada. Hambalyo maanta waxa ugu weyn oo aan maaragta leenahay waxay tahay waxaan idinkuga hambalyeynayaa guusha iyo miraha aad soo gaarteen maanta inaad gurataan. Haddii aan wax yar dib ugu noqdo, jaamacadda Jaziira aasaaskeedii oo ahay 2010-kii runtii waxay ku bilowday 4 kulliyadood, maanta kulliyadeeda waxay gaareen ilaa 9 kulliyadood oo ka kooban qaybta medicineka and surgery, qaybta muxuu ahay engineeringka khaasatan civil engineering, qaybta computer science, qaybta educationka ama tarbiyada oo ka kooban dhowr department, geologiga, agrovet ama agriculture-ka beeraha iyo muxuu ahay veterinary-ga, saasoo kale muxuu ahay economics-ka ama business-ka. Jaamacadda iyaga oo 9 kulliyadood ayay hadda ka kooban tahay, ardayda qalin jibiseena dhammaan kulliyadahaas ayay ka qalin jibiyeen, sida health science-ka isagana oo ka kooban nursing-ka iyo midwifery-ga iyo marka dhammaantood waxaan leeyahay kuwa 6 sano soo dhiganayay, kuwa 5 sano soo dhiganayay iyo kuwa 4 sano soo dhiganayay, hadba takhasusaadka ay kala leeyihiin hambalyo ayaan leeyahay. Jaamacadda marka aad fiiriso guulaha ay gaartay, waxa ugu waaweyn ardaydii ka soo baxday oo heerar aad u sarreeya ka gashay meelihii ay shaqada u tageen. Runtii jaamacadda shaqadii adkeed ay soo qabanayeen, macallimiintooda ay kula dadaalayeen, waalidkooda ay kula dadaalayeen, waxay arkeen oo ay gurteen marka ay asaagoodii tartan la galeen oo runtii ay aad uga muuqdeen. Runtii iyadana waxay ahayd hambalyo. Example waxa ah ama maaragtay tusaale waxaa noo noqon karo tartanka ay ku galeen isbitaalka Digfeer ama isbitaalka Ordegan Hospital oo imtixaan feer ah ahay, oo sida ay maaragtay ummadda dhan u aragto, oo ay nimanka walaalaha anahay Turkiga ay imtixaankaas soo dejiyeen, ayaga qaadayeen, ayaga saxayeen. Runtii imtixaankii u dambeeyey guul weyn ayaa ka muuqatay oo ardayga u sarreeyey oo ahay ardaydii ama dhakhaatiirtii ka qalin jibisay jaamacadda Jaziira. Isla markaas kaa keliya ma aha nambar weyn kale oo ay ka galeen ardadii isla meeshaas. Runtii taasi waxay ahayd guul Ilaahay mahadiisa oo Ilaahayna makansiiyey inaan maaragtay gaaraan. Saasoo kale ardadeenna waxay tartan ku galeen qaybo kale oo sida engineeringka ah, qaybaha businesska, qaybaha nursingka ah, gobollada iyo maamul goboleedyada laga soo bilaabo Kismaayo imtixaankii lagu galay 2016-17 ardayga u sarreeyey. Saasoo kale wuxuu ahay oo loo qaatay arday ka baxay jaamacadda Jaziira ama dhakhtar ka baxay. Saasoo kale meelo kale oo fara badan samboliska way badan yihiin. Waxaa u dambeysay waqooyi gaalkacyo oo gabadh maaragtay tartan ku gashay oo iyadana ku guuleysatay gabar Nasro. Hambalyo ayaan leenahay ardayda. Alxamdulillah waxaan leenahay meelihii ay ka shaqeeyeen ama tartamadii ay galeen way ka soo muuqdeen. Taasina waxay na tusaysaa Ilaahay mahadiis muwaafaqo ama inaan waafaqnay wax badan oo Ilaahay uu namakansiiyey guusha guulahaas ay gaareen. Qodobkaas markaan kasoo gudbo Ilaahay mahadiis jaamacadda, intii ay jirtay waxay aad isugu dayday inay samayso xiriiro jaamacadaha waddanka ka jira. Waxay ku biirtay ururka Somali Ren, waxay ku biirtay Association of Somali Universities, waxay ku biirtay jaamacadaha Geeska Afrika, waxay ku biirtay jaamacadaha Afrika sida ururka loo yaqaano Association of African Universities. Saasoo kale waxay jaamacadda Ilaahay mahadiis ku biirtay jaamacadda Association of Arab Universities, International Universities oo xaruntooda ah Turkiya. Saasoo kale IAU, International Association Universities oo ku yaala Paris oo ay ka mid noqotay. Runtii jaamacadda waxay ka qayb gashay sharar fara badan oo ururadaasi ay qabanayeen. Waxaa Ilaahay mahadiisa xiriirka u dambeeyey oo isagana ahaay kii aanu maaragtay dhowaan ku soo galnay jaamacadda Cayn Shamsi oo jaamacad aad u weyn oo maaragtay raaqi ah, oo maaragtay runtii jaamacadaha ugu sarreeya Masar ka mid ah. Iyadana xiriir oo maaragtay wax wada qabsi iyo isdhaafsi
ayaan la soo galnay munaasabadda waxaan ahayn ila tagin waxaan leeyahay hambalyo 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 ardaydii ku guuleysto ilaahay makasi inay dhameystaan waxbarashadooda waxaan u rajaynayaa guul iyo horumar iyo mustaqbal wanaagsan oo ay maaragtay galaan asaagoodii iyo kuwii ku horreeyey tartamada ay galaan tartamadaasina insha allah ay ku guuleystaan meel saran ay kasoo galaan همبلي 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 والسلام عليكم ورحمة الله يا خير عون كان لي عند المحن أنت يا من تملكين جنة تحت القدم كل ألفاظ لساني كل شكر قدرهن اجمعوا كل المعاني من عراض أو عجم لا توافي شكرهن لا تجاوز العدم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم هذه فرحة الأهالي لا يساويها رقم حين يشهدون حالي بالسرور يبتسم فرحتي وصرختي تكاد تسمع الأصم يا نجوم السماء يا عبائق النسم يا سحائب الرجا يا طيور الحرم يا رعود الشتاء يا جميع الألم اشهدوا هذا المساء أنني قلت القسم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم موطني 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 ذا الإباء موطني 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 يا أنا رغم كيد العدا رغم كل النقم سوف نسعى إلى أن تعم النعم سوف نرنو إلى رفع كل الهمم بالمسير للعلا ومناجاة القمم فلنقم كلنا بالدواء والقلم كلنا عفو على من يصارع السقم فلنواصل المسير نحو غاية أهم ونكون حقا خير أمة بين الأمم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم كم سهرنا من ليالي للصباح لا ننم كم عراقيل كسرنا كم حفظنا من رزم كم جسور قد عبرنا كم ذرفنا من حمم نبتغي صيد المعالي نبتغي رأس الهرم نقضي ساعات طوال نستقي علم العجم نستهين كل غالي كي نحقق الحلم انسى إن لا نبالي فلنسير للأمل إن قمة الجبال تستحق لا جرم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم فضلكم يا والدي عمني حتى اللجم كل
هم قد أصبنا زادكم بالطبع هم إن كل ما جنينا من جهودكم نجم والدي يا خير عون كان لي عند المحن أنت يا من تملكين جنة تحت القدم كل ألفاظ لساني كل شكر قد رهن اجمعوا كل المعاني من عراض أو عجم لا توافي شكرهن لا تجاوز العدم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم هذه فرحة الأهالي لا يساويها رقم حين يشهدون حالي بالسرور يبتسم فرحتي وصرختي تكاد تسمع الأصم يا نجوم السماء يا عبائق النسم يا سحائب الرجا يا طيور الحرم يا رعود الشتاء يا جميع الألم اشهدوا هذا المساء أنني قلت القسم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم موطني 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 ذا الإباء موطني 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 يا أنا رغم كيد العدا رغم كل النقم سوف نسعى إلى أن تعم النعم سوف نرنو إلى رفع كل الهمم بالمسير للعلا ومناجاة القمم فلنقم كلنا بالدواء والقلم كلنا عفو على من يصارع السقم فلنواصل المسير نحو غاية أهم ونكون حقا خير أمة بين الأمم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم كم سهرنا من الليالي للصباح لا ننم كم عراقيل كسرنا كم حفظنا من رزم كم جسور قد عبرنا كم ذرفنا من حمم نبتغي صيد المعالي نبتغي رأس الهرم نقضي ساعات طوال نستقي علم العجم نستهين كل غالي كي نحقق الحلم انسى إن لا نبالي فلنسير للأمل إن قمة الجبال تستحق لا جرم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم فضلكم يا والدي عمني حتى اللجم كل هم قد أصبنا زادكم بالطبع هم
إن كل ما جنينا من جهودكم نجم والدي يا خير عون كان لي عند المحن أنت يا من تملكين جنة تحت القدم كل ألفاظ لساني كل شكر قد رهن اجمعوا كل المعاني من عراض أو عجم لا توافي شكرهن لا تجاوز العدم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم هذه فرحة الأهالي لا يساويها رقم حين يشهدون حالي بالسرور يبتسم فرحتي وصرختي تكاد تسمع الأصم يا نجوم السماء يا عبائق النسم يا سحائب الرجا يا طيور الحرم يا رعود الشتاء يا جميع الألم اشهدوا هذا المساء أنني قلت القسم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم موطني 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 ذا الإباء موطني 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 يا أنا رغم كيد العدا رغم كل النقم سوف نسعى إلى أن تعم النعم سوف نرنو إلى رفع كل الهمم بالمسير للعلا ومناجاة القمم فلنقم كلنا بالدواء والقلم كلنا عفو على من يصارع السقم فلنواصل المسير نحو غاية أهم ونكون حقا خير أمة بين الأمم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم كم سهرنا من ليالي للصباح لا ننم كم عراقيل كسرنا كم حفظنا من رزم كم جسور قد عبرنا كم ذرفنا من حمم نبتغي صيد المعالي نبتغي رأس الهرم نقضي ساعات طوال نستقي علم العجم نستهين كل غالي كي نحقق الحلم انسى إن لا نبالي فلنسير للأمل إن قمة الجبال تستحق لا جرم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم فضلكم يا والدي عمني حتى اللجم كل هم قد أصبنا زادكم بالطبع هم إن كل ما جنينا من جهودكم نجم والدي يا خير عون كان لي عند المحن أنت يا من تملكين جنة تحت القدم كل ألفاظ لساني كل شكر قد رهن اجمعوا كل المعاني من عراض أو عجم لا توافي شكرهن لا تجاوز العدم سوف نبقى هنا
كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم هذه فرحة الأهالي لا يساويها رقم حين يشهدون حالي بالسرور يبتسم فرحتي وصرختي تكاد تسمع الأصم يا نجوم السماء يا عبائق النسم يا سحائب الرجا يا طيور الحرم يا رعود الشتاء يا جميع الألم اشهدوا هذا المساء أنني قلت القسم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم موطني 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 ذا الإباء موطني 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 يا أنا رغم كيد العدا رغم كل النقم سوف نسعى إلى أن تعم النعم سوف نرنو إلى رفع كل الهمم بالمسير للعلا ومناجاة القمم فلنقم كلنا بالدواء والقلم كلنا عفو على من يصارع السقم فلنواصل المسير نحو غاية أهم ونكون حقا خير أمة بين الأمم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم كم سهرنا من ليالي للصباح لا ننم كم عراقيل كسرنا كم حفظنا من رزم كم جسور قد عبرنا كم ذرفنا من حمم نبتغي صيد المعالي نبتغي رأس الهرم نقضي ساعات طوال نستقي علم العجم نستهين كل غال كي نحقق الحلم انسى إنا لا نبالي فلنسير للأمل إن قمة الجبال تستحق لا جرم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم فضلكم يا والدي عمني حتى اللجم كل هم قد أصبنا زادكم بالطبع هم إن كل ما جنينا من جهودكم نجم والدي يا خير عون كان لي عند المحن أنت يا من تملكين جنة تحت القدم كل ألفاظ لساني كل شكر قد رهن اجمعوا كل المعاني من عراض أو عجم لا توافي شكرهن لا تجاوز العدم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحل النغم هذه فرحة الأهالي لا يساويها رقم حين يشهدون حالي بالسرور يبتسم فرحتي وصرختي تكاد تسمع الأصم يا نجوم السماء يا عبائق
حدائق النسم يا سحائب الرجا يا طيور الحرم يا رعود الشتاء يا جميع الأنم اشهدوا هذا المساء أنني قلت القسم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحلو النغم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحلو النغم موطني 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 ذا الإباء موطني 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 يا أنا رغم كيد العدا رغم كل النقم سوف نسعى إلى أن تعم النعم سوف نرنو إلى رفع كل الهمم بالمسير للعلا ومناجاة القمم فلنقم كلنا بالدواء والقلم كلنا عفو على من يصارع السقم فلنواصل المسير نحو غاية أهم ونكون حقا خير أمة بين الأمم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحلو النغم كم سهرنا من ليالي للصباح لا ننم كم عراقيل كسرنا كم حفظنا من رزم كم جسور قد عبرنا كم ذرفنا من حمم نبتغي صيد المعالي نبتغي رأس الهرم نقضي ساعات طوال نستقي علم العجم نستهين كل غالي كي نحقق الحلم انسى إن لا نبالي فلنسير للأمل إن قمة الجبال تستحق لا جرم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحلو النغم فضلكم يا والدي عمني حتى اللجم كل هم قد أصبنا زادكم بالطبع هم إن كل ما جنينا من جهودكم نجم والدي يا خير عون كان لي عند المحن أنت يا من تملكين جنة تحت القدم كل ألفاظ لساني كل شكر قد رهن اجمعوا كل المعاني من عراض أو عجم لا توافي شكرهن لا تجاوز العدم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحلو النغم هذه فرحة الأهالي لا يساويها رقم حين يشهدون حالي بالسرور يبتسم فرحتي وصرختي تكاد تسمع الأصم يا نجوم السماء يا عبائق النسم يا سحائب الرجا يا طيور الحرم يا رعود الشتاء يا جميع الأنم اشهدوا هذا المساء أنني قلت القسم سوف نبقى هنا كي يزول الألم سوف نحيا هنا سوف يحلو النغم
سوف نبقى هنا كي يزول الألم، سوف نحيا هنا، سوف يحل النغم. موطني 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 ذا الإباء، موطني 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 يا أنا. رغم كيد العدا، رغم كل النقم، سوف نسعى إلى أن تعم النعم. سوف نرنو إلى رفع كل الهمم، بالمسير للعلا ومناجاة القمم. فلنقم كلنا بالدواء والقلم، كلنا عفو على من يصارع السقم. فلنواصل المسير نحو غاية أهم، ونكون حقا خير أمة بين الأمم. سوف نبقى هنا كي يزول الألم، سوف نحيا هنا، سوف يحل النغم. كم سهرنا من الليالي للصباح لا ننم، كم عراقيل كسرنا، كم حفظنا من رزم، كم جسور قد عبرنا، كم ذرفنا من حمم. نبتغي صيد المعالي، نبتغي رأس الهرم، نقضي ساعات طوال نستقي علم العجم. نستهين كل غالي كي نحقق الحلم. انسى إن لا نبالي، فلنسير للأمل. إن قمة الجبال تستحق لا جرم. سوف نبقى هنا كي يزول الألم، سوف نحيا هنا، سوف يحل النغم. فضلكم يا والدي عمني حتى اللجم، كل هم قد أصبنا زادكم بالطبع هم. إن كل ما جنينا من جهودكم نجم. والدي يا خير عون كان لي عند المحن، أنت يا من تملكين جنة تحت القدم. كل ألفاظ لساني كل شكر قد رهن، اجمعوا كل المعاني من عراض أو عجم. لا توافي شكرهن، لا تجاوز العدم.